السلام عليكم سعداتك إنه أنجمن تاجران برنامجي زائر نوشكي كل أسيت أسي ورا أسي أسي فاميلي أسي داور ماول دون بين جاگا مفك دون كذا نوشكي نه نوشكي نه ماول هي بعض كم منا نوت بعض جاگا نام شرينغا نوت دا ستايل نه ماول مفك ونا سي هيستوريكال وجا سي تاريخي وجا سي نو سوال كم كيان وجا تا انت وجه وجه تا دادي دا کہ نن لفظ استعمال کپن کمیونزم کمیونزم کمیونسٹ دا وقت پر نہ کمیونسٹ سے دا فلانی دا اصلا لفظ کرے کمیون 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 یعنی اواری اچھا کمیون کرے دا بلوچستان تی ایرا جگہ اسیت مریلا کتی اسیت نوشکی تیری ارا کہ نن دا کی دا کفک مردوار سسٹم دانا وجہ کن کرے دا ایک جیتی ہے نینگال بادینی جوال دینی صاحب زادہ دا ایلو برادری کنا ایتو پاپا رہتا کل ننا لیکن پا رہتا نا ہندو برادری تو کل لا کرے دا سی کمیونٹی سی دانا وجہ نوشکے نا سیڈر نا دی تو دا سی انتا نا بارو ٹھینیو کنے سوال کرے چینل نوالا تھی؟ دا چینل نوالا تھی ننے سوال چینل نن سوچ کے سمتا بابر کی ہماری نا چینل رکھا بھائی چینل بات زبردست مونینگ اٹھی ہے دونے کے پورا نوشکی کور کرنے گٹھی اٹھ پولیٹیکل مسئلہ تھی لیکچر کنا جندنا لیکچر زا کمریر ویلوگ زا کریر اچھا مینٹل ڈیولپمنٹ نوالا تھی لائبریری زا لائبریری زا تھا اوالا تھی خالیم کرنے گٹھی اٹھ یوت تھی اور ارا کے پروموشن ہے دسا ریسنٹلی دوں کہ دا پینٹرکس نا کالج نا ویلوگ اس کا دادی پروموٹ کرے چکے بھائی پینٹ شرٹ انت سے اور پینٹ شرٹ کرے نا ارا کے ایجاد نہ سنے دا کرے نا بازو کتنا پانا کہ فلان قوم نے قوم نہ فقدا دادی مسلمان ترک مسلمان اس ایجاد کرے تھا ترکی نا اولی واری ہے اولی واری ہے سیولائزیشن سیولائز کرے مسلمان اون پتہ نہیں کہ نہیں نا ہر گڑا نہیں کہ نہ اون افق ہر گڑا کہ نہیں اڈاپٹ کرے اون نہ ہے گن نیچے نہ پھنٹی چونکہ نہ نہیں کہ نہیں نا تو دا کس سے نہ فق دا ڈریس نہ بارو ٹھی لیکچر میکچر سن کے بھائی کلچر کہہ رہے پتا کلچر باز گڑا کرے تبدیل مرے سکارا اور کلچر کے تبدیل مرے دا مینٹل ڈیولپمنٹ دا وقت کہہ رہے بلا چلا نہ نالی اور چونکہ نہ علاقہ چنک کے نہ دیا تھا تاٹھی ہوں بجلی افق انٹرنیٹ افق سنگت آتے سہولیات افق او کے ولاگز والا کو اوفتے کروڑا تھا روپیز فوٹ مرے کوفتے اوتا آبادی باز زیادہ ہے نہ آبادی باز کم ہے نا یہ انہا خاطر سلطان چڑھائی اندانگل کن اٹھتا نا تاکہ تینا مخلوق نے ڈیولپ کنا کنے بارے کہ بھائی اردو ٹھن تے کپیس تو وی پٹ بھائی اردو ٹھ کرے نا اردو دے پھو مرے کنا نا مخلوق تو پھو وقت اردو چان لیکن امو کے پرنونسیشن پا رہا تھا نا لہجہ امو لہجہ دسا نی پاس آ اس مرے دسا ہا اردو ٹھن پاو تو دسی پاو بھائی چینل لکھنا ہا اس کبو ہا اس مرے تھا بس ہاتھ سبسکرائب ہے دانا مطلب دادی کی سبسکرائب ایسا نی انگریزی تھی نا جندنا زبان ہے نی تینا جندنا زبان تھی تینا بولی تھی کہہ رہا گڑائی پاس ہے انہیں بلو اثر اس ملے اور بلو اس نے کہہ رہے بعض متکنو تاریخ سے اور بعض مضبوط ہو اسٹری ایسے نا ایلو قومہ تھا مقابلہ تھی تھی پنجاب میں نا سیمینر میں مینار تھے یقین کے سے ریڈ یونیورسٹی ہے نا ٹک دا بلا انہا پروفیسر کہہ رہے گورنر لیول نہیں ہے نہیں بھائی بند کرے ڈسکشن تھی حیران مسک بھائی دا ہماری بٹ سر نہیں نہ اسکول تھے انہوں نے علاقہ تھے خانس نہیں حیران ہماری سر محمود شام کہہ رہے بس بلو رائٹر سے جنگ نہ انہوں کامل ایرا کارم کہہ رہے جنگ تھی بسوں نہ ضرور خوانے رہے اسٹ کہہ رہے یاسر پیر زادہ نہ بسوں نہیں اسٹ محمود نہ شام نہ بسوں نہیں ایرا آرٹیکل نہیں خوانتے وہ لکھا نہیں بس جوان لکھا نہیں بس زبردست لکھا نہیں وہ داڑے بس پرے چھوٹا شہر بڑے لوگ تو دا کہہ رہے نوشکی دونوں شہر سب بک دا نم تھے نہیں خانے رہے پین سوال سر چینل مونی نہیں گٹھی ہے اچھا چینل نہ بس دا دے بھائی دا سبسکرائب دا دے دا دے اچھے کاغذہ تیر بھو اخص کے نم سبسکرائب کرتا کن کے کن سپورٹ اس میں لکھ مچی باس کن سپورٹ مرے کک سنگتا تھے پارے اور فون نمبر اس سنوٹ مینٹل ڈیولپمنٹ ناوارا تھی امر کوئسچن اس مرے کن کنٹیکٹ کرو کسی بھی ٹائم کوئی پرابلم ورا تھا تھی چنا تھا مسئلہ مرا مسائل اکمرے رہا سیکالوجیکل پرابلم اکمرے رہا تو کن تو ماہر نفسیات ہمارے بلا مارکنا سائیکالوجسٹ ہے چونکہ ہمارے ہم یہ وقت کہ سائیکالوجی نے چاہیے تصور اللہ یہ تو ماتے اسٹ باو دی ذکر ہے یونیورسٹی ہے اسٹ کرے نہ کن بلوچستان یونیورسٹی کرے بھی سائیکالوجیکل پرابلم اک نفسیاتی پرابلم اک ٹینشن میں چنا اک دنیا ملک تا ٹی بری رہ پھر سوال کرنا جوان ات بار ہوئے کہ جمان دے خنس تا امر او سر ای دا پننگ چوٹ جمان دے کاوا تقریبا لکھا تھا بندہ کرے چنا پیش سے میرا
امو اخس کنا نابادی ول لکات ثابت لکی تو غیرا لکو تو غیرا لکو پور ورنک پیش سمیر یی کی ابزرو کرے ٹک نوٹ کرے ٹک مے میں چلائے فٹ خدون اور نوشکی نماول کس جگہ سٹی اف بلوچستان ٹی چینج کیوا بس بہترین ہو بس زین ہو اس کے سسم جنگ افک دا خشنا کر اس کمیونٹی اس کمیون سسٹم اس تھی نتی پی سکی بھائی دا بندہ کے لوگن جتائی تو سال اسمانی تقریبا نی ویلوگ جوڑ کرنے کی چوٹی کاو کھانے اسی کمپلیٹ سم مل چلی دا سے پازیٹیو میں سے مکہ ریسنگ مسونے ریسنگ داس کم مسونے انتہی والے اسپتال لینا تھا اردے افتہ ستا ٹپی سر دا سے کہنے نا فرق تمانی جی ریسنگ ہے تو مطلب کیا را ریسنگ کی را دفترخ برے کا کندا جاگا گئے جل سلی را دو لے رے را انجوائمنٹ کی را دسا ریسنگ اٹی تو فائدہ ریسنگ اٹی آو ریسنگ ہی باس کاریم کرے تو جوانو ریزلٹس بننے گا ٹھیک ہے ظاہر ہے سلو ڈرائیو ٹو بی سیف لائف دا کنا موئے میں آئندہ بورڈ موڈا تم جوڑ کے ونا پدا تینا چینل نا موان تی خالی وا اٹھ لکھیو سلو ڈرائیو ٹو بی سیف لائف سٹیشن ہے تو نما باز باز منتوار نوشکی نن اسے شار اسے ان اسے فیملی اسے ان اور باز پر ہم نو ماحول اسے انو انجمن تاجران سنگتا تھا دفتہ الیکشن ان کوریج کرنے گا ٹھیک ہے جی سر پولیس اور مہم نہ وجہ تھاٹھی بلو فرق دیر خرما دے بس ہوں نظام نہ بلو ولو کا سیز دیکھنے تسک وہ باز اعتراف کرے کہ باز اگڑا تھی نہ وجہ کن اللہ نٹھ ٹھیک ہے نما باز باز میں نسوار کے ولو کا سٹائل میں چچنک کے